سلامتي السلام السلام عليكم ورحمة الله وبركاته. لايف كي أنا وحكو سابسي هاي سيدة تايتل كاكو أركتان شاي وعلي دي سوكلي إي يرو شان لا شان لا شان تاسي كوران داخلي أو بلافي أو دوني ينو سكسو صورة سي الشيني كي أم حاركا أو ديدي إسوكو سي أو أم بابا حي أم حاركي يدي أفرت كوني بأورو ما لا سوتان iyagoo propaganda iyo been iyo balaayo doonay inay ku ololeeyaan oo wax itiraaf la yiraahdo jirin arliga umada ku siixiye itiraaf hooyadeedii aabaheed ka tahay horta itiraaf saaqo itiraaf gabo yahay oo wallahi itiraaf gabo yahayno haya oo inaga soo hayno samaroon ba haysa dulkana ka doolaysa habartayda ku taynaani ku jirin ama amhaar hilib ceelin la cuno ama been u sheega ama bad siiya ama beri siiya horta taas waa taa itiraaf galkaad ka doonaysaan maaha wadakhaladaa kus ordaysaan waa yahay maanta laga bilaabo koran dhaqle iyo ina garcasi waa isku tayta doorashadii baa loo dareeriyay ninki ina garcase cidagale sheeganay ee reer guuleed sheeganay أين على ورابي الله يرادو هرقي سنة ويوكتاي إلا قلو وينوغني نكا يماني غا نكا يماني غا إيو كوران نخلي ويسخو تايت وتساول الصعودة إنا مدى يرريا كميشك أيا هيا مسؤولية دي وطن وطن الحين دي رشع السحر يا سمرون لو يسوقنا هاي بين شيء مين ندي إلا إلهي وين عبورتاي وحنو وآلت كولا عينو وحا ويهي مركا كوران دخلي إيا دير كيسي مجرم كاهن وحي كاقا سو أرورتي أولولين بلا دين دقيست هيا سو أي كمرار دلعين و نليانا يرو غاطي إيا إلما دير هيا القعان لباح بورتي قعان لباح رجي بلا داقي رجي بحي قالي بورت إيا كوي مكتك بحييبا كورونا خلود اد مودي سين هو يدي يا ابي يا ولالدي يا ال كي سي لمريي او ايش فوتر غاهد دقائق كر لا باي اي انت بالتليفون سلا سو تاغي اي و كولاي كوي بخيي مرتا يا كوي دد هرغيسا انتوبا ما وين محكمه دد كان حريمين انتو لوغ خن خن او دلبل او جوقا اسكو مره ورتا واحد اي كغا سوهدا waxay la ogeyn dhalinyaro yar yar oo masaakiin ah oo mudaharaadayo siirsitay inuu shab inuu u soo diray snipers fulmaridii sheegayaan oo ergeysa lagu dilay oo burcal lagu dilay oo ceergaaba lagu dilay oo garxaysa inama buurahooda hub la galay oo koranka iyo wuxuu wata ka cadhooday iyo geemka la ciyaaray ayuu rag u diray isagu isagana laayay nin gurigiisii jooga ma lagaga adkaado lawadi ka arkayee sagaalka bilood la garaacayay laascaanoode habee subax qura ma ka toosee waxa laay wax uga bilaayse ma qabsaday yakoona sino kale waye mujrim ka in yeyna diida nabru ay tagee aan shiid laba yiraahdo waxa jiri jiray oday heera shiide bur aan shiidka deeq waxay ku tahay khatar dhagax marka oday ba heera shiide habeen kii dambe wax laala wuxuu shiido dalab dhacsada waay xafadiisii buu dabada qorto marka salaadi ka soo baxay cishe ayuu gurigiisii shiido hablihiisii inamadiisii buu ka soo baxay ab odaygii baa la qabtay ee aabe waa maxay aabe gacantaa nagaga dhacday horta ina diideen iyo mujrimka ahayn halkay marayeen waa halkaa wax allaale waxay ku ololeeyaan markay waayeen ayuu war adna soo bari tag ana soo qalbeed baan tagay oo siidaynay adna soo kaxayso xabir yoon sanaa hal jaalan soo kaxaysanaya markaad siidaynay inama yar yar oo debaha waloo aan doonayo maalin dhow inaan shaqo kaga qabanno magaalada burco oo ina kaahin wato oo imika aan boranti u diray boranti boranti sida dowladda soo dhibtay aan doonayo in reerka la yaabo koox xamed iyo cabdixildi amniga burcayn ay la wareegaan
حافظها بورد يدير يدير أي واحد لعي إنه حافظها يجي كينان إبيت إبيت وحسي وشيغي يساك وادرك تير إنه الدين دانية مجرم كان يوحي وضع شغك ريقا إنه مجرم وحي اسكو كان ديريان تلقين إنه يلا هينا فرق بعض يساتها قلت هو مجرم كان يرجع له وقال نكا مصاب بكل اسكو ديري إلى هامك سلطان كبود لبريني وحلوها هي ريريونس إيه المغرسين قلت نكا إذن صوء مامدان يا نكا وحو دوني ينا ما هي وحو وطا نكا دلبالي رجي نكا صوء عرق نكا دلبالي رجي نكا صوء عرق كوران نخلي أيو نكا الوطا وحو كوران نخلي إنتو ميدو سبديبي صدر سنودود نينا عند السيد سرطة لغا هي وينه بها ولي نكا سرطة لغا هي وينه ويسبنا إلا كوب إيا سغاشن كي مجرم كورا نخلو نسي واتيسي دولة دي عبد الرحمن طور وسير كي وو ريو عبد الرحمن طور مقعابي وها نكا مالين بو هيو وي نكا ساسري وي ساسري كورا مباحي لسين وي أنا قلنا وين لوجي إذا كنا وين ويدي ما تسوى إلهي مهدي حبرش علينا هذا السياسيين تودي برقي شغل وش قيستو وأنا حبرش على هنا وقتي أنا هو وده قد جد ده بتبادل حبرش على نص مني وقيدين نكر الله يلا هذا يونس حسن عبد خير وأنا قال نص صوت خير أنا كشقينا يا هذا تاي سياسي حبرش على هدين لقى ولاعه وأرنكي أبر جلو نكا عن صوت رنمي أرنكي أبر جلو أي نمان مصوت معصقان بهم شاكد عشرة دي دمه يوغادي وثاني بان يقول الله يساك أنا قلنين لغو شقاي سنة يوم كورين لغو شقاي سنة يوم كسو حناقي كوان شقاكو مرهيم وقادي نمباري كشقاينا يا نمان عين بتيك كرميشا وقادي والله حساب طبيا سابا سعوتا تاسر واتا مدى كلاوحي انو اركيني بورنتي بورنتي آخر الشيء وبلا سكو شرطي بورن هنا دو حيرا هو هذا انك هو انك رجع من سيادنا 1995 بارنس كلو 1995 الماضي هو انه يدو قاعد ولسوك يدلي هنا دو حيرا ألم بخا كرر ردي هو بارن جارسي ألم بخا كرر ردي هو بارن جارسي وان داوانا هي ما هو الرعنة عقد وعوالد حالي صار يا وح وكهل الله يه بلاصة يا بورن أيا نادي صار يا بلاصة يا بورن بالبورن سيد أوبر عقدي أيا نادي صار يا يا بلاصة بورن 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 كم هيو بورن وح بدم بام بورني كويري ادبسو ويه ويقول ما وحرانا قالنا مسد دمنا قالنا ويه كاد لما يمك ويهك تصورت وقودك لكن سابر شعلي مد بانو شيقي يا مانت عبر شعلي مال ايا النف ايا مور ايا النوع كستا كوران كويدي كي وقولو لي مال ايا النف ايا عب وينام عبد الرحمن وقع على لسه ما هو التغيير لو كنت كقول ذي نام مالكين وين جلسة ويا سود أفريقيا معها كي هربا ودين كي هنتلا وواح الله الرجال يعني نكاه ولبي محمود حاشب الله الرجال وح الله له وح الحي صو وين في باب الإسلام أنا قرب اللي شقي وهدات دول إنسان كران داخلية مشرين أسكا قبطها يهود سقوا يدين بني لما بيلاد في سحب وقريسانو ورق وقعد عدة ألافهم سجان قرية لما تسندون مغرسي لما تسندون دي الرقم كه سجان مغرسي وياه تاسنا واتا مركا هبر تعلي وحلا جاد دوني وحبان طور تقول لجاد دوني ما يو نف يا مال يا موت سيدان هدو وقول كرنا صتو لما كان كان حجز لكن سوى حبان كوغو شبيا وانا كوغونا يا قادر انا قلت لك سوى ميدي قوي ما
لما دين لما دين سيدي او لما دين ادو غيدين الى الكاسات فديه ويغيديني و هل كيف فديه وي مكافر تكوني كذا في سي يا تيبالي لي كدوني مانتا وي هي تاسرا واتا مدى كالو هان اركي عشان انا يدين شاب نمبختي مدو او ارما ولين كيرا ان موجه سيده مغالده بلح دو غدغاي يري هانتيدي دولد ايو كاسيو واخ كو شوبيا ولين ما ده ريالو افخر مونك اي جفك اي اديد مركي ادقتي اني ناقديسي وايا واخ لاي شيغاي نكاس انو كا قادن جيري غنوي مشهرو انو كا قادن جيري ماشي ودمشق نوي قرط وحنا اللامنية وبلعد وي تدوم باكلنا ولدنا وبختي ونفتو ذاك الشهر بيمدو لك الشيخ الماي بيمدو من السيم ويا هكياب هكياب ويه المركب وحنو الشيخية نوع افقر مولياشي او رمضا يودك خلق الكاكليني وين سيد الاقصى وبطن لك المسافر يا ودك وهي أمور العلماء ساعة قليلة وادركتها وعم صيمك وهي ولاق ده يفتدي سبان أورش كارين أورما دي وأورش شنو قطعي أي وتي ويا بي مركا وسق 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 أنا فتدي سبان دبلة مركا وحنا دين شيء يا ساك قرط النمي يو ما أنت الله جاب بلعبه فران دخله هي إنا كان حسي وسق تيتر wax gacan uu ku leeyahay dawladda ugu jirta ma jiro nimanka commission qaba wada ogaade haddu isku dayo mid kale de gowdhii wala wada fujiyay dawladda shacabka laga yibi qaran way la baxsadeen boo de guriyooda ku xareysan taariikh taariikhada iyo dhan waa laga daadi taariikhada iyo dhan waa laga daadi onna wala taariikh shacab baa lagu qortay intu haystay waye nima kane dad iyo dunyo ay ka tagayaan ma jiro dad iyo dunyo ay idii ka tagayaan wallahi ma jirto taasana di sheegay ogaad ku saaxda kusoo toos ku saaxda oo kusoo toosay madaxweynaha wayahay marka waxaan leeyahay Soomaali horta nimankii loodan jiray heegan nasle heegan nasle ويسوق جباب سيدا متى كلام وحنا ركي كي إنا بلو ده لقى ناس صدق اسمع إيش كنا صدق كرنا ماي وصير لقى دبي ولا ليه هاي ولا ليه هاي إن سيدان يا سيدان أم حال الصعدة سيدا يصعدها ده قوة محي عين كان أم حال شراء وحوي عن تين لقى قد جين إنا بلا نكي ورد شراء بينه واسكاي ده بروفيشنال كها لأن وحيد بين واسة هي منافق مو كرم كورس لأن وقت ولا كير العراق بنك سو شقي سوريا بنك سو شقي اليمن بنك سو شقي دافور بنك سو شقي أبتا بنك سو شقي النيس بنك سو شقي أول بنك سو شقي يعني يا لك وجب بين واسة سنة ودنا وكنت جاوب سكال ودنا وكنت جاوب ماله يا ما كان إسلام marka waxaan idin leeyahay baan idin sheegayaa saak wa in ka koranka gaar dable laga haya karaatoonti iyo wixii iyo lacagta foojariga ah ee socota ee aynu aragnay hayaan loo yaan la taaban waayo waxaan la idinaya in la doonayo kaararkiin in lagu qaata waa lacag foojari iyo laan oo la sameeyay ta ugu sii daran xitaa ka iibsaday waxaanu ka iibsanay waa foojari ka qaadanayso ogow ogow halkaas la maraya qaawaneen halkaas la maraya waa bilaanig suuy mushrim ka in la waxan leh Soomaali ina ka yaree baastarka ee ilmo makhnuudka ee soddo ilay waa ahbar yarta waana dumashide gabadha siilay ee in dadkan bilaadmiriyeen ku sheegay nabi yusuf ayuu ugu maahmaa
نبي يوسف إلي كفسنسي أمين ورس أيو أقوم مهما أنا قد ميركا يقول مايو حباريات تاي أو دماشي دايا ننعاي إنا نوحو ضيارة نبو لكن سوى لغن كهاركي سلغ استعماله لغن كهي الله سبحانه باي مقالة دي يطن نما دي رشاسا وماشا وي أنا قاوح نلو دي وأنا قد دي والله ما إنا كاي ريف التال كاي نشاس كاي نشاس كلا لأي أورم كا شغينا يكم لي عدو قصير أنت يكررين أيه ويكررتين أنت يكررين أيه ويكررتين كورن دخل أيه ويحوير صد السرنادود باسو لسي إنا دمن كالي تشالنج تاعي ومسكعد وحكا قد مي أيو نوع دي وهي وحكوها يستيقون هبر يولي سيابر شعر يلو بانتي يابر شعر إنا سكترتو تينا وان لقا قاول لي وحان قدب قدب النبا وحان ها قدب قدب النو جمع مبارك برقا وحان دلله ورت قول بلا تاقي يلا كوسي بوشي انتا كهري وحكا هري انتا لقيري يدور شد انتا دور شد لقيري يو يا كهري انده نفرة بلا انبينا وحوهي حدي اسكت يو وقرني في مرقسي يقولي قام مشرم نكستو ما راح يقولي سجل سوى قبيسة سجيدت كيسة ور حبريان نوران وي واحد بابين يا ولد مكاوي يعني كك دقاق والله عارك هو قوي حبر اول يا اورنجا تسامر لنا هنا والله قهر وين اوغنا هي واحد كلاي هي ما جيرو بو بي اسكو دري غوريو هودا جلي سنه غوبيس و بلان بي وي دي غروب نمو لو بخوري قال قادو واد كان سو دد قبلسو ان الى بيحيه كوي سالك كان سو ماك سو مخباردي ويا حشيشه دي خبرك افك كما قادا تركها في سويسرا دواد ساسا كو سانسا ساسا لو حروبيه ساسا ساسا سوي مانيا هدي كاري نيمان كاس سي سي هور جوغا ركبت كي نيو ديال غرو يا باب ان انا ولا حباش هذه ادو غانتا دو قودو غان كاري هيان لو قودين كو قودو كفنت لا سو يبسو ادو اسكونانت ادو كورن دخله ادو سو نوقدو يا مجرم يا تركيس انت انا و ارانيا وانت و هي كتم بيان ومدي اسلام كاهيت يا عين كاهيت انو سيدين مكان بساكا و هلا اديني شيء يوم بور انت يصير دولة سودتي بور وصير دولة سودتي ان افسي فرايو بور انت مانتا اني لمك اللي يلاهي ابوكر احمد يا عبد حلدي لو ريغان أملي قبرعو أملي قبرعو من لو ريغتين بوران وده مغلسة بوران وده الكيسة شبكو دي وقفو غا إن هذا الكي وحي من 1995 حتى سلسلة بي وحي لين يرو وقوب مخي دا شيل ما يلحيني جيت قرعا لي وحي هدانيكو نفتهم باني دينين إمحان بلك السودو نفتهم بعد دقائق لا إيه ما هن بلا كسودو بين دين شيء ما يرو قد قرعة أيو كاس يعني ما يهو جامين يعني ودي واحد كسور شيء سلسلة يلا يقول حلا يا مركا ما نقدر نسقل إلا هي أرانكا إلى هاي نحرس يا كش أجمع كورا بيه 2016 لما تكيسي يا بلا صلاة سو كاي كام إلى أن حريست هوري إما دهير كامني طب هذا تو وانيكا سجينا كيسيبا ودي أنه هو سيرف تيسيبا صار راعي بس كولا ده يدي وحن قشرين أنا خاند أنا أدرك هوري بلا صلاة وي هو ولا سبارة وي بارة كوي تجنا أو بورنا ده أخباري دي ماشي ده وبدأ خد قارقرا ونقلاي مسار الصوب حي باشي دي ماشي إني إني يروي هناك سنة والله بني يروي هناك سنة من ده وهو هاي من أنا ده يروي ومن ده برعت شوقة من ده وشوقة سويد دقيقة أيا ده بدأ تو أنت اللي به دقيقة يا كلون يا حبنا نروك يا ده بدأ تو مركان فر فر السنة يقول بلوه كذا وحاجة شكته وانو قمون ما أتخيل يبو وانو قمون يست
وبوريو دين تالا ايتي باسكول دي بسكسو شاري دي يا انا دي وني سكسو شاري يا مركا انا دوحيا هل كان سلام مرحي الى هم باو مكان